ኣገዳሲ ሓበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሓፍ ቅዱስ ብሰርቲፊኬት ተጀሚሩ ስለ ዘሎ ኣብ ቀረባ እዋን ክዕፅዎ ስለ ዝኾነ ብኬብሮን ባይብል ስኩል 7@gmail.com ናይ ምምዝጋብ ድሌትኩም ክትፅፉልና ብትሕትና ንሕብር። ኬብሮን ትምህርት መጽሓፍ ቅዱስ። ሻሎም ቅዱሳን ለማዓት ንሪኦ ሊትራሊ ከመጌረ ካብ ሓጢያት ይወፅእ ዝብል ክኸውን እዩ። ክልተ ዓበይቲ ነገር ክነግረኩም እየ። እዘን ክልተ ዓበይቲ ነገር ኣብ ሂወትኩም ለውጡ ከምፃ እየን። ንዓይ ዝጠቐማ እየን፣ ንዓኹም ክጠቕማ እየን፣ ንሰማዓይ ዘበለ ክጠቅም እዩ። ቁፅሪ ሓደ ክትፈልጦን ክትርድኦን ዝግባአካ ነገር ካብ ሓጢያት ንስኺ ንስኻ ኣነ ክንወፃ ይንኽእል ኢና። ናምበር ዋን ተስፋ ይደቆርፅ ማለት ኣይንኽእል ኢና። ስለዚ ፀጋ ክንብል ግባአና ኣብ ትሕቲ ፀጋ ኣምላኽ ናቱ ሮሜ ራእያ 6:14-15 ትሕቲ ፀጋ እምበር ትሕቲ ሕጊ ስለዘይኮንኩም ሓጢኣት ኣይመልከኩም እዩ። ኣብኣ ተቀይርካያ ተቓል ትሕቲ ሕጊ እየ ሕጊ ንኣምላኽ ከኽብሮ የተልካ ኣብ ሓጢኣት ትወድቕ ኢኻ። ናቱ ቀዳማይ ቆሮንቶስ 15:56 ሕጊ ክገብር የምግባር ንሓጢኣት ሓይሊ መሃብ እዩ ዝብለካ፣ ወይ ከዓ ሮሜ 5:20 ከዓ ንሓጢኣት የባዝሖ እዩ ትሕጊ ዝብለካ፣ ሮሜ 3:19 ከዓ ሕጊ ኣምላኽ ትሕጊ ኣምላኽ ፃደቅ ክሉስ ሓጢኣት ከፍልጥ ይመፅ እዩ ዝብለካ፣ ሮሜ 7:24 ከዓ ቀቲልኒ ትሕጊ እዩ ዝብል። ስለዚ ቅዱሳን ቁፅሪ ሓደ ኣብ ትሕቲ ፀጋ ኣምላኽ ኣስተውዕልኩም ኣለኹም። ቲቶስ 2:11 ፀጋ ኣምላኽ ተገሊፁ ንኩሉ ምድሓና ምፅ ኣብዚኣ ደዋይ ንበል እዚ ፀጋ እዚ ከመይ እዮ ገሊኣቶም ዝብልዎ ማለት እዩ እሞ ከም ድሌትካ ግበር እዮም ዝብሉ ሓብ ስጋኻ ሓጢኣት ግበር ካበይ ከምፅኢኻ እዩ ኣበኦም ትርከቡ ዘንኩም ዝብሉ ሰባት ኣይናይ መዓስዮም ጎይታ ተቐቢሎም ብምንታይ ደገልግሉ እዚ ባዕልኻ መልሶ ናትና ካታጎሪ ይኮነን። ግን ንብለካ ኣለና ነቲ ህዝቢ እንታይ ንብል ኣለና ሓጢኣት ፍቓድ ኣምላኽ ተዘይኮነ ካብ ልምምድ ሓጢኣት ብኸመይና ንወፀእ ንዝብል ሕቶ ናብቲ ቁም ነገር ክመፅእ ቁም ነገር ኣሎ ኣልዕላል ድዕለል ቁም ነገር ኣለኩ ድዕለል ቁም ነገር ኣለኩ። ስለዚ ብኸመይ ንወፅእ ኢልና ኣብኣ ፀጋ ኣምላኽ ተገሊፁ ንኩሉ ምድሓና ምፅ ምስ በለ ግፍዒ ዓለማዊ ትምኒት ክሒድና ኣብዛ ዓለም ብፅድቂ ክንነብር ምህራና ንመን ፀጋ። ስለዚ ጎይታ ልዕሊ ዓቕመ እዩ ይሽጋራ እዚ ጎይታ ልዕሊ ዓቕመ እዩ ዝሙት እዚ ጎይታ ልዕሊ ዓቕመ እዩ ዝርክሰት እዚ ጎይታ ልዕሊ ዓቕመ እዩ ዘይጠቅም ነገር ዝገብሮ ዘለኹ መብታሕቲ ፀጋ ከምዕቀበ ርድአኒ እዚ ፀጋ ዝኸልዕለኩም እዩ። ሓደ ቁፅሪ 2 ሮሜ 8:11 ንስኻትኩም ይብል ንሓጢኣት ሞይትኩም ንፅድቂ ከም ዝተሳቅኩም ርእስኩም ሕሰቡ ቁፀሩ። ኣቋፃፅራ ዝበሃል ኣሎ ኣቋፃፅራ ማለት ኣብ ዓድና ዋ ከመይ ድኻ ቆፂርካኒ ተይልካስ ኣተሓሳስባ ኣረኣያ ኣጋምታ ማለት እዩ። ስለዚ ንርእስኻ ሲ ብሓጢኣት ከም ትጫማለቕ ከም ትወድቕ ሰይጣንን ሓጢኣትን ከም ዘውቕዕካ ዘይኮነ ክትሪኣ ዘለካ ትስእልስ እንታይ ሃቦይልካ ጳውሎስ ንሓጢኣት መይትካስ ንፅድቂ ከም ዝተሳእካ እዚ ማለት ንሓጢኣት ኣብ ልዕሊኡ ከም ዝኾንካ ጌርካ ምውፃእ ኣይክስዕበካን እዩ። የሱስ ስምበል ኣነ ንሓጢኣት መይተ ንፅድቂ ተስአ። ሻሎም መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ። ሮሜ 10:1-4 ፊልጲ 3:5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ። እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም። ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ።
ناتو وانجيل يوهان سالسيم عرف كاب حدا ساعش دشته نهاية ما نت مراحي نهاية صح كورس ممهر نبيوس مثلا تايلو يس كورسوس كماين كم من فسنت ريت وليد كا بزي حس كده لها من قصة سماك تأتو أي تخلني خا كتري أي تخل تأتو أي تخليه سام بدو كلاين نتبي تبقى أنت جبركو تبل سبات تبقى أنت جبركو نبل سبات تبقى سنة تجباري أكنو أملاك قبله أوى نأملاك تلقوه بالناجن أكلني جبرها ورد أسرع ركاب حدا خس أربعة حدا كرنيولو شموس جبار سنة نيري لمسح كورس ندخاتي مزوت نيري لو أملاك تجبر النجار تقبلوه من قصة ما يكتوصل زيك ألجن وانجيل كنجر كاب يترز بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النودي تقبل ليلو كدسان سالسهاي نتبي أبسلت أن سلزلنا أبناي بيت مرتخون أبسرح خون أبسرح علم خون خل أبهاي ما نتوصلت أن خون خل أبسلت أن مهلونا نتاني أملا خصلك أيه بنا من قصة أملا خيط بنا إذا دبلكو خم جبرها وارد عصر براك أحد سك أربعة أو كارنيروس بعسلت أن يريز بلك جين من قصة أملا كأبتني أملا خصلك قبلك أي تخاله روماو سباي كأمات وش من عمر فرسيدش قال لك روماو سباي نيوستا دي كبولنا سماي كأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نوابرخ أرواس طوات قبر الخون أب زحت أرهيوة من قصة سمايك أتوكر أني أملا خسر قهوبة كاقنا كأدني ماركوس عسرع معرف رأيو خب حموشة جميركم تهب كام سباي كل دخات الشيط كاس عبا نسولو اند حزان خده إزبلوك يسوس دحري تزارة بارأيو أب هبتم زو كولو جنزب زلوهم هبتي هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سباي منغست املاح كمزي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نتبي حمشاي نتبي اني بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ودي ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خلي منغست ما ينبل نو نو مصحح قدس وانجيل يوحناس حمشاي معرف شاد شام معرف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوات اللوا وانجيل يوحناس 33 شديشتن ودي زي بلغن قطع املاح ابل علي نبرن بر نيوات كتو ايري اني وانجيل يوحناس 15:14 تنكسا 15 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوات اللات تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوات اللات ده حرت زربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح سلازي امنا جن درو تفريد ولو وانجيل يوحناس 3 ك 15:17 شوعته بود زي امنا حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خبز افرزي انا صافوت سلازي قدوس انتي نبل لنا ايمن ناكزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاح عين صدق داخمي كيرنا نقبل انا خال استو علتاي لكم انتوي تقدامي سريح كاتمصا موزوم صادق انا دبهالو خدا صبو موزوم دصرق سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق سايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابزم درست غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميطو دولو كتو كاي كلنيو او كبيديو كبيريو حنت قالكم بلكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اطخم زي كئل بسناي تغبارو خونه بناتو منقسق اسك الرئي ايوب عسران حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه ماني سبدا كميل قدما املاك تصدق ولد سبيت خميل نصخ خون خل اشن قايده سب ز حسخه ود سب زي اب ابسي انه ورحك دميقا ايتبرهن كواختون او قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان اب قدمي صريت يكونتن لك برهانات بمول ان زدي ميقن درا اخمان قدمي صحت ايكونن انت اغزابير حطياتن مراي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسناي تغيرنا اي تخيلني خمنغست املاك تاتو امونت هيداني املاك صدق قطراي دتو كتاني املاك صدق خدا خمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحناس 10 14 65 انا منغدي حقي هوتي زي باي
كأتواد خل سب بس نقولكم بقولوا كأتواد خل سب يلا نير تمجد أني نعنا باي سلوزي ما توس عصرت حد إسران شو مونتن أتو متو تسعرو أنتي جبر نتسعر من قصة سمعك تأتو أنتي كتقول تسعرو ترك أملاك تقبلو قط أملاك تريو أبز مدري تسعرو ظلهم أي كأني لو نباي نوع مجمره أنا خارفكم سلوزي جبرها ورا تربعة عصرت خلته بقولك دحين إن خال أبتحت سماي نخال أيتو هبنمو نخال تقول قال كتو أتقول مدحان بحدا خال كتو يلبون سلزي اجزي أبي ربو ناتو تصدق من هو نودو هو تايلو هبل لي تقبل لك كذا بل ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أتر مال أختر يخلو في تقبل لك سماي سناي أبو تصدق لك كاديو إذا ناي أبو تصدق من هو نودو هو نامدري نستقبل لك كذا بل هبل ليلو لما أنا يسوس قبل خليه سرحي فتصن قبرني إني تلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم تتسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر الله الحريلك شو نشعو تاني أبو تركي نبلب خخت متيع سماينات كخون أبينا أبو تحليهم إذا زوزار ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسح حقي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحما عيدلني زام عاد زي أخذ ذكروه هي ودرخبكم لا مع التخين أخذ ذكر الدليل كم زبولو؟ قويتا يسوس يمسكنا كالوخ قال كاخ سمع قزي استزهاب كاني أنا حتي أتنياه يناخي نسخاص لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكرا لوخ قويتا يسوس هي ودكا كم زهاب كاني حجي لبي هبك كالوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترة كويني بسم يسوس آمين زغبر كازب أملاخ يسوس كرستوس أب تولد لقزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حادي سبعان سلستن تريقنا خب سبعان ربعتن كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخل علتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات نموغا تدالو كاب تبوزوح غالشو عتفلات عطات لومشات كزاربي قطري حادي نكريستيانات نموغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنو زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو سلام لأخ مسرد جن نفرحات نايقا زارو اسمالسي اللوو اقزي أبير نخلو مكرا موت سيصل زلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازو ودا كاينا كانو صلاتو دكتن اب قمتيتو نقدميت كي تخيط ما اسرت دقبر فلاتايو كاب سيطان زدالو وطمت ناي فرحات قن هزب املاخ نتازو وطول مقدي اللو متحاق الزارب كلو قدام يوهانس اربعة عصر شمونته فرحات سقاي تراي دمتسئلو ناساقي زنبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات اوتيا تبارورو مالت فتسمتن ملئتن املاح فقر تردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زا عمن زردان سبقن ناي فرحات منفس القسو كم فقد املاح نقدميتن ناخده يزاربن يقبرن يسرحن يقلقل انبر بحلو تاريخو اي تحزن كالاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبل وي كلني امصح قدوس كلا قرنطوس ثلاثه شدشته موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كلني خمس نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تلولو مصح تزارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسب كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتسئ داي سبات افتخاري خوني حدا حدا جيزون سبات ممهران لكيمو ويد ما نغزار سا امرخا تورمونت دا غبره ز ساقيكا خوينو يخوني نكايو مصحف كزارو كله روميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كوني يبلو مقد مبالو حواري باولوس ا روميشو ات 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أبرم شو من تحدقن منفس قدس مسيح خمزيلوه نتوم هيوتوم أ كريستوس تصورت كونني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أم مسكال نعين نعاقاتكم من كبل حنسا بأبوه سلو تخننا رومي شو من تقاب حارس قع سلسته أم مسكال كآبنا مسح قدس بمسكال سقو حليفو بمهاد ها نحات يتبع لكونني نوئيو كريستوس أبكن ما أملاح سلز الرأيلك
كريئل كخول نات كامستيا ويكزيابير أملاك نعاها زي كونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس في الزرعي أي تخنن نخا حسكا يزل غايوات نات كايكونن ويتوين نات كايوات مخنيات حاتيات نعدام نا كريستوس يوص لزوننكا أي تخنن نخا قال يسمع بتز لآخر نزا أمن نا يزل ألم يوتا اللاتو كان موتنا بيوتا ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس رأيو يسوس كريستوس ما فري والله وجن عمله كوينو وجن سيدان وجن سب كوينو أمره عند مت أخس كاد مت أنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلا يي والله هذا نجا تردد مت عك زارك كله تبيت سياسة 40 سنة حمشن أنا إيه سل رئ سيله جبن كاز خول دهر حجي أي ذكروني أملاخ هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسع أي تيلو رسع وطرا ديكونس كم زرسع رسع ويو حسوا إسحاقان سبات حسوت يوم أملاخ بين حق أني خوين ترقيبيو أي تكونني كابزل لهم وتسوء سلام نعاقاتكم يو ثالث ساي نكريستيانات سيدان نموجا تكمل الفلاتة أزيدس حق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقلوتي بكتب العتقيت وزحزم أبجل أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستك أمول نبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حماء حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حموش ششمي بوم نقال يوم أجان أنت لك كمال تيبلهم نقول يوم جنا خب حقيقة كايت أرخان مال تيبلهم نقول لقول يوم زي عبا خون كاي خيبلهم نقول لقول يوم نيزر من فصل كمبر نقول لقول يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون أي تخلق عن من تايست حسبيلو يساق يوم كلا جربكم زفترة 4 خب حد سك 4 قايل نقبل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتوم صدلي خاتوم تكونن أبز ودق تعلم سلزلها نجدني حساب كمتأكى كهم بس وعلو ما يكين كفن وش إيه قبل زخل سب كم زيلة لك نجدنا أبز ودق تعلم حساب بعلى خاتوم تزاي كونة حساب زور وركب سيداني جن يو واتي كل إبراهيم حد تعته صد كفتها عمت أتلاكا سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس أبأكا كريستوس نصرك يفلتو نحاتيات كآه يفلتو دمارتو نصرك همزخونة انتاي مريض كات الزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات اي كونن اي عدك كيون زبطرة 4 تقب حادس كأربعة اي الحساب متيوان عبيل قتلو املاح تزاربو اذا حساب زي ايلو اوه كي تقبران كي الزاربان تايدا كت قزعة يقبعك كيو كمي جيرا قنا سوات حساب كابي وتم كأني تكملوا سلست ودق مردعت الله بالسميس بالسميس كولي وعلو أي كوني خلمو أي كيدنيو حجيس لزخنا كمال على سكاي كلاي قنا ساينس عالم ودي سب كاب عرف كسر كله 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر وكم نجر أوه إذا حماق حساب بمس أن السحر لخ بمبان أمن السحر خبنا بريخة حتى أتى إلا نيو ثالثاي كابلوم التحمق حساب حاسبني نو واي كنت حاسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دين اللي اتيل كاني ايدي كم برهلكا نسامعي كنت كيد تاري يكون يلن ازاو دقت عالم يخاد لها كما يركا سعر اتيل كاقن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدقل لا تحساب حساب متي الله تكبر دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيوه نالبر دمت أك حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادي فس سعر 4 سعد زور جم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن زيادة كل خاء أمم بحسابن أمم بعردن دل في اللي كان لا يجيب متحاف كزارب كله غلاي كورنتوس عصر معرف أدر بعتن حمشن مسفلتت أملاك تتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زيت عرد عردي نفرسل اللي إنا أي بلا اللو حد عرد اللو حد حساب اللو عردي كسرح كله بحد أمني كونن بحد يكل التسلس تربعة أمني تداراري بخم سرح حساب ناب عرد سرح اللو مقربي كداماي كلا أي سالساي معلتي نا تدقا قمن ناكو ما سعكي مسمت أخا عرد خي تسرحو غلو أفرس سوئخا كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهابة كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بمولوزي ناوش كايو إذا أرد زخاب هوت كا تفرس يخد كريستيانات رابعي عينة فلات أطلع يسدو
زي تبارك قالوا مخنيات زي منقار زي مفلات ويبخال حساك تمتسبه مقبار نابنت سبات بخلطة مقد نابرخة تيأتون توم قدامو عن السبات نابرخة تيأتو تودي إلهم كنسو سلازي سألخو سلازي شامكو سلازي قلقلكو برخة تيقبعني إزبلو أي أتون يوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أبقزان يرندي نوي حامتا قل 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 دي أي بارخن دي زبالي سب أي نيرو قل قل يوم بمبع لقاس أسر شمونت أنا خمز بقوني دولو حتي أتين يا كونكون كم كالو أتكاي كونكون كلتشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبه دبالي كاتسدك إيه دبها البرخة وات إنا نفوتا قل قل سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أبقويتا نويح بمثل لهم بمتعامهم تراي برخة كتب بيز دولي سبات كاب برخة ترفو خينام توم كانوا أتكاء سلزيت أمكو سلزيت اللهو نوح أبغيت أسلزيت جبركو سلزيت جلجلكو نيجلجلو الشم سلزيت بالله كم زق باهي وسلزيت اللهو أي بارخ نزول سبات يوم بتز جبر كايو سناي أي تبارخ بتزود كاود كاي تبارخ إفسون حدا سلست قدام أي بيتروس سلست شعاته جلاتي سلست عصر سلست عصر تربعتين بارخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمتة أقوم ساعتها خطرخ بمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أسكان بتسأم كان بمبلع كان نبهوت كدمت برخت يل جن عينتهم عينت اللي قط أملا خير لما رت يكونن كنت أومن كنت أملك زقبرنا نجر جل نجر مركب يكونس نأملا خدلنا فقري نزب أملا خنرسنا زلنا ها نيم عباي دليل تري كونو بوز ما تجلى فليه بحجز المهزف تريلن تري كون كرستوس نهانتي تسألني بلالنا مستر برخت كرستوس يسوسيو عبد خام أود كدل لكم إملكتنا ده أوى ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في الله تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحاول كلا قرن تصح مش أسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد يشكوينه أن قايدون عمد كل تعمد دحري سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعاتك سبع سرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بخريستوس يسوس يقول يلهو زخدل دول ما قدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلزي نايت مال نذكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العال حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمره هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمالا خاليئة لومي خاليئة أبساء كنو سخاز قبع حقي ناي تمالو بذي حدا ذكرك تريت مرعوان يركان عاء تريت مرعويون يركن عؤو أبز عد تريت متن يركا أبت عد تريت نبر يركا أبز سرح تريت أتو يركا أبز بيزنس تريت جمرون يركا أبز بيت غسيان تريت خيد يركا أبز سفرة تريت عين يركا مسكستو تريت قرابت ويد ما تريت محزون يركا مسكستو زقبر كه جيجاتات أصحاب إنتي تحب إتزبل إذن نامت أكسر إكاي تفقدلو أب كد ما يزلو يا عبي دحر يزلو نحدكو قوي الله خبلو أجو أجو شادي شاي أزي بزقر مجدي كريستانات كسر إتخفو لتكملو مجدي حلم مفرر أحزلو وتنبيتني كاب تزقر مكم زخوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح دحر دعال حضركم كوينو قالت مي تصحى دخل 4.19 املخ منفس تبعت فقر الرئس خامك زامبر منفس فرحات ايهابنان سله زجدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاطر سب مستفله خرعد زوت تخوينو كاب املخنا املخن با املخنا كورنا قالاي كاب حلمي سيطان الحلم طعمي تقملو سباتكم موتو ابو عدي حاو حفتي ازمات كموت يرئكم كدهو يخلهم كتاميو كاب صراح كتبارروا كتشنقوا كتبعصوا كقدوا سبات كريهم كلهم ملو معانتي نزل نقر تتقبلكم اكسس ركب نقو تسيئكم كم زبلوا حانتقال اباي لوم ليس سددك ايو اي سرحنيو املاك اذا حسب اللي سنة يتلكم فريسو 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 اي ترحبيو زي ابي هير زعباكم زي حسوا ابزي دولو ابلي تيلن املاك كحلم كم زخل حلم خلاك كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقص قداماي بلو معال تختحس وزقب وعالك تحال متخليخة مكبب حمشاي معرف حدن كلتن بلو معال تحسوز وعالك كلا اي اب ايو شامنا معرف حلمو ايو سيطان حلمي يسددو سالساي سقاخاز دليو ايو واتكو اليهودا حدا شامنتن شعبتن يحلمنا النوال الرخوصو اما تيرا شاخا اماتي وز حدا معرف اب كلو ابزا فترة سلاسان شعاتن جميركم املاك حلمي يلقعو لذو كلو حلمي امينين وان مالتا يكونن
كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كت فولت أبي تعمي قليل نحدا نجر سلس تربعة يتداجا من تحليم كايو أمم بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقول تقبله زيادة خلقن ما بجسي ناتك ناتي حلم زي كونه أزق علي أزق الدويلك نجوز حلم كايو مستساك أطرخ ولا نجوز تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دوق أدمسلت على إزوم تو صلاتك أي تملسة نمن تايدا أدون جيزبلي لومي صلاتكم زدون غيرلو لصلاكم من زخون دللو نن بين زخانه بليز سلست أنا قرسم عن بزيع قدامي أمينكم صلاكم وسيدان أركبابيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن من أتو أنا زأمنكم متان كفرس بك داني سلست عشر شيء مسأتو سيدرق مسأقد دنيقول شو أت شيء تحوك أتلو نتزأمنو متان كملسو لازم دوبل أتتصل خيو كلا أي كلا أي إخزي أبي رأملا كم فقار زخانة تقوله تتصلي سمع كم فقار يتصل خيو شق برا سال ساي زيادة خل جن أنتو دوم جخم قال أملا كم فقار أملا كم لب أملا تصلي خا سلزف كركاي متحرك زار كله الأزار ميتو نجيرنا آه يفكرنا برا ما دوم جي إزبل عنده دوم جي كاسي يفكرك الله مالتي هنات علي إوازي كون إخزي أبي رسي كم بعل ساميل كم دانك سأبي إرشبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سيد راهيلس اللي إيوازي كون إخزي أبيرسي إسرائيل جبت عند بحالا كارتا أب علم دو كبلي إخزي أبير أملاخ نيسا أبراهيم إسحاق حمشان عمد كدونجيا خلوا زرعها أمليو أجوخاتكم أنت دونجيو مدري دجوز سباتن كابخون كات ألوتكم دولدو أنكوا دونجيا سلام هيوت كازلوت ناب كريستوس أمنت أميوك تمرت مسحاف قدوس كيف روك تمهارو تدليو بغلطة مقابدي تمرتي كتكاتاتولو تخلو اتقدم معي بمقابدي إيميل ناب kevronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مسلاعكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدادلكم اتيكال اي بمقابدي دعرقز kevronministry.com@home بممزقاب كتمهارو تخلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوة متحيط برهان مركاب بلسعد تليفون وإيميل توقسنا سلام كميت أن يحكم كبرات تخطى تلت مدبنا متحق قدس كزارب كله أو قبر هوارات عصر تشعته كيست فقد عسراء في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخلي التعمد كالأملاخ ندا قد سأله خدبل أفقد عسراء وتنقن كالأملاخ ندا تزرقحة ندا عبي خدبل قدسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعته وانتو زرقحون أماني الأملاخ زاعته وانتو زرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكخمز نقبر قولوا سي 14 دشه اذا باخذكم تنقري دبدابي نابلودوكيا غتكون كنذنبب غبروا ابلودوكيا زنبرتكا اباكم كم تنبب غبروا يزول مقدسان سكخن زغبروا ابيتو كتكاتاتلو كاب زحلف بركد بولا عمتات نويح عمتات صلحت مرتن بحج اب صباح لوق فيديو متان كمصاكم تتبارخكم الخالوت متان كبصح اب تحت زلا ابيتيوب ابوستل حنش منكم اتيكم جست اب تحت دولو زي ابير سبسكرايب بتقيح ملك طوقوا بأقول أهم تأكل كحبركم مالت أقولنا دلنا دول نوتيفيكيشن متانك متأكل تادول كاتقطوع نوزحات نبرخت خوني لكم تأمينكم بروخاتكم تبارخ.